بمليونات زقمت هابت إرمياس أسقودم مالت نيبسي حاصل نابي أبلي أدلاو صحوف أنغوسم تصفى مكائل كالاين نايمود داتان كفال نيبسي حاصل حجون أبتي زقودو فوبوتا إنيرو إريك نتامكينا أبرحق زبالو بوتا دوكم تبل دحر مقبارو بأقرو تتصقعو بخلطة آداو نتن شقاقوت أنت أتصيرو ولا حانتي رهراهين كير آيه أب لعل نفسي حاصل توغس خفته نفسي دحر مهرامو أمريت ودغه مسؤو نزنبرو كل التسباتون أقصولهم نفسي أمريت وديقو دم النافس سنكالو نتناي مودة تغالاتو رخيب كاني يقاتمي إلو تزاربه يخون مبر چكان إريك بزدو يبلن ننبسي أمريت مسودقو كاب كربار حكت دقيمو أب رؤسو انتوكو سلو دحرو يدما نرؤسو بأقرو دحر مهرام بقويا هادمه نامكينا قوالا نستيت عاركو دحر مئتاو كاب تبوتا بفتنة تصوره نبسي بفتنتنا بحكمنا كوانت توسده هيواتو جن كترفاي كالتن عبي رئيز نبرو ود سلاسان سلستن عمت من اسين أبوخل تولداتن نايلوس أنجلوس أمباسادر سلام زنبره نبسي حاصل بمتعبيتو عاركو بقفع تغتله موت نبسي مستسمع ملئت أمريكا بسنبادة تربشانيرا هوبات سنت ببنياتات ፖለቲከኛታትን بمليونات زغصرو دغفتن بخيو كتما لوس أنجلوس قدم حجي ترايب زي فلت كونت اب حزن ودغت اتي كستات زمصو حزن قصبتاون كفؤن ينيرو كان بعد جيزي سنيب دوغ لورين جيمس دريكن ابدو لوس أنجلوس اندستري موزيقا خاب زفريو فلي بزبله حق انيا نگر كهنت انكلو زرعيو باشحات زغصور سبات حزنهم غلصو عبايو مارغاريتي اب حزباوي مغلص حزن ترخيبا املاخ نفسي سروحو خمز ودن اسرو خمزنبرن كمز نگرات تزاربت اب ستيبلس سنتر اب استغبرني حزن سنه سرعات دما لعل 10 سبات ترخيبوم يوم سبات نساعات نت منقدي مليئم نبرو اتخستت حانت ختما نولادات رايت تقبرو حزني نيرو نفسي مس محبرسبو حقنيا متأساري نيرو اتي محبرسب دما تماساسا لفقرن امنتن ابلعلو نبرو بوليس جزي خيبلعي مننت قتالن مفلات نكاميراتات دحنت مالت CCTV ممرمار جمره نات مسلي بقبو مرآي يكال سلزنبره نتقتال نفسن من لاي كبير سرح ينبرن إريك كلتا معالت دحر محبقو بخلتا ميازيا كلتا شهن 19 عام تمرت ببوليس تتحيزو بيت محوس آتوه اب كلتا شهن 20 عام تمرت مسرح فردي إريك هولدر كجمرن كلو طبقو زنبره آرون جونسون ني إريك كام مأسر تحلفت نمدحان حاد عبي مكراخر نجر حيزو متسه اتقتلت استفصمه نفسي كونيلوني إريك سلز دفافون سلز حرقون كم زخونه بمغلاص مكتع جمره ام مسرح حقي هيت اوف باشن زبحال نجر الله از مالت حدا سب حندبتاو بزخونه قطعه حرقانو نعامرو شفينو انكي حاسبلو بغصبت دفصمو غبنيو اتقتلت بتخكل بز منقد زي تفصيمون تدعا خوينو فردي بزتوسن ملكع يقدل بخالق مداي دما
premeditated murder ማለት እውን ተሓሲቡሉ ኮኔልካ ዝተፈጸመ ቅትለት ተደኣ ኮይኑ እቲ ፍርዲ ናይ ሞት ወይ ድማ ናይ ሕልፈት ይኸውን ጠበቃ ኤሪክ ነቶም ዲያኑ ከም ዝበሎም ኤሪክ ንነብሲ ክቐትሎ ኣለኒ ኢሉ ብምሕሳብ ኣይኮነን ቀቲልዎ ነብሲ ኣብ ቅድም ሰባት ናይ እዝኒ ኢሉ ስለ ዝፀውዖ ኤሪክ ብሃንደበታዊ ቁጥዕን ውርደትን ኣእምርኡ ስሒቱ ዝገበሮ እዩ ብምባል ተኸራኸረ ይኹን እምበር ኣኽባሪ ሕጊ ዝነበረ ጆን ማኪኒ ነዚ ሓሶት እዚ ኸፍርስ ዝኽእል መርትዖ ቕረበ ጆን ማኪኒ ንታሪኽ እቲ ቅትለት ሓደ ብሓደ ብምርኣይ ኤሪክ ሆልደር ምስ ነብሲ ድሕሪ ምግርጫው ሽዑ ንሽዑ ከም ዘይቀተሎ ናብ መኪና ድሕሪ ምእታው ን10 ደቓይቕ ድሕሪ ምጓዓዙ ንሸጓጉጡ ኣመዓራርዩ ብምምላስ ንነብሲ ብኽልተ ብረት ንምቕታል ሓሲቡ ገጹ ዝመለሰ ኣረሜንዩ ብምባል ላረድዐ ብዘይካዚ ከቃብጸሎኒ ኢሉ ካብ ቀረባ ርሕቀት ኣብ ርእሱ ከም ተኮሰሉን ብእግሩ ንርእሱ ከም ዝሃረሞን እቲ ተግባር ንውልቃዊ ጽልእን ንዕቀትን ከም ዘርኢ ነቲ ቤት ፍርዲ ኣረድዐ ደያኑ ብኽልቲኡ ወገን ንዝቐረበ ሓበሬታ ንብምልኡ መርመርዎ ጓል ኣንስተይቲ ዓርኪ እውን ናብ ቤት ፍርዲ ቀሪባ ኤሪክ ነተን ሸጓጉጥ ከመይ ገይሩ ከም ዘዳለወን ምስክርነት ሃበት ኣብ መወዳእታ ድማ ድሕሪ ዓመታት ፍትሒ ተረጋገጸ ደያኑ ንኤሪክ ሆልደር ብቐዳማይ ደረጃ ቅትለት ገበነኛ ኢኻ ብምባል ፍርዶም ሃቡ ዳኛ ቶማስ ጃክሰን ንውሳነ እቲ ቤት ፍርዲ ከንብብ ከሎ ኤሪክ ኣብ ገጹ ዋላ ሓንቲ ናይ ጣዕሳ ምልክት ኣይረኣየን ነይሩ ንዝፈጸሞ ዘሰቅቕ ገበን ካብ 60 ዓመት ክሳብ ሕልፈት ዝበጽሕ ጽኑዕ ማእሰርቲ ተፈረደ ብቐንዒ ዝተለዓለ ኤሪክ ሆልደር ንህይወት ነብሲ ጥራይ ዘይኮነስ ንህይወት ገዛእ ርእሱ እውን ኣጥፊኡ እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ሞዛይክ ባህሊ እቲ ዛንታ ኣብዚ የብቅዐን ድሕሪ ሞት ነብሲ ካልእ ናይ ስድራ ቤትን ንብረትን ውግእ እዩ ተላዒሉ እቲ ውግእ 7 ዓመታት ዝወሰደ ውግእ እዩ ነይሩ ሓደ ሰብ ክመውት ከሎ ንብረቱ እንታይ ይኸውን ኢልኩም ትሓስቡ ነብሲ ሃሰል ድሕሪ ክቕተል እንከሎ ኣብ ባንክን ኣብ ኩሉ ስራሓት ንግዲ ክሳብ 11 ሚልዮን ዶላር ዝግመት ሃብቲ እዩ ነይርዎ ይኹን እምበር ሓደ ዓብ ጌጋ ተፈጢሩ ነይሩ ኣብ ማውታ ነብሲ ሃንደበታዊ ስለ ዝነበረ ሕጋውን ብገዛእ ርእሱ ዝተፈረመ ኑዛዜ ኣየዳለወን ብመሰረት ሕጊ ካሊፎርንያ ሓደ ሰብ ብዘይ ኑዛዜ እንተደኣ ሞይቱ ኩሉ ሃብቱ ነፍሲ ወከፍ ንግዳዊ ስርሑ ነፍሲ ወከፍ ንግዳዊ ምልክቱ ማለት ብራንዱ ነፍሲ ወከፍ ናይ መጻኢ ኣታዊ ሙዚቃ ነፍሲ ወከፍ ብጽሒት ሪል ስቴት ኩሉ ነገር ብፍጥነት መረጋገጽ ውርሻ ኣብ መስርሕ ፍርዲ ይኣቱ ኣብዚ እቲ መስርሕ ከመይ ከም ዝኾነ ክንርኢ ኢና እቲ ቤት ፍርዲ ጣልቃ ብምእታው ንኹሉ ሃብትታቱ ምምማይ ዕዳኡን ወጻእታቱን ምጽራይ ሕቶታት ዋንነት ምፍታሕን ኣብ መወዳእታ ድማ ንትልሚ ምክፍፋል ሃብቲ ከጽድቕ ኣለዎ ቅልል ኣብ ዝበሉ ጉዳያት እቲ መስርሕ ኣብ 1 ዓመት ወይ ድማ 2 ዓመት ክዛዘም ይኽእል ይኹን እምበር ብዝሕ ኣብ ዝበሉ ትካላት ንግዲ ምልክታት ንግዲ ወይ ድማ ብራንድታት ናይ ሙዚቃ ኣታዊ ሪል ስቴት ካብ ዝተፈላለያ ኣዴታት ዝተወለዱ ውሉዳትን ኣከራኻሪ ዝኾነ መግዚትነት ቆልዑ ዘካተተ ጉዳይ ምስ ዝኸውን እቲ መስርሕ ነዊሕ ግዜ ክወስድ ይኽእል ነብሲ ኣብ ዝነበሮ ሃብቲ ዘተኮረ መስርሕ ፍርዲ ልዕሊ 7 ዓመታት ይወሲዱ ኣብዚ ነብሲ ሃስልን ሎረን ሎንደንን ሕጋዊ ሓዳር ስለ ዝነበሮም እቲ ዘሎ ሓፈሻዊ ሃብቲ ንኽልቲኦም ደቁ ጥራይ ዝመሓላለፍ ይኸውን እቲ ጸገም እምበኣር ኣብዚ እዩ ዘሎ ክልቲኦም ደቁ እቲ ዓባይ ጓል 10 ዓመት እቲ ህፃን ድማ ወዲ 2 ዓመት ብምዃኖም ብሚልዮናት ንዝቁጸር ገንዘብ ባዕሎም ከም መሓድሩ ኣይክእሉን እዮም ስለዚ ሓደ ሰብ ኣብ መሓዳር ንብረትን ሞግዚት እቶም ቆልዑን ኮይኖም ክሽየሙ ኣለዎም እቲ መስርሕ ቤት ፍርዲ ስድራ ቤትን መስርሕ ውርሻን ይዝፍጸም ኣብዚ እምበኣር ሓዉ ሳሙኤላስ ጎዶም ወይ ድማ ብላክ ሳም ብዝበሃል ዝፍለጥ ሰብ ናብቲ ታሪኽ ዝኣቱ ብላክ ሳም ብዝብል ዝፍለጥ ሓውን ነብሲ ናይ ሓዉ ረኣይ ዝፈልጥን እሙንን ሰብ ስለ ዝነበረ
ኣመሓዳሪ ንብረቱ ብምዃን ተሾመ ዝተዋህቦ ሓላፍነት ንንብረቱ ካብ ጉሒላታት ምሕላው ዕዳታት ነብሲ ምኽፋልን በቲ ዝተረፈ ገንዘብ ንደቂ ሓዉ ምዕባይኒ ነይሩ ብላክ ሳም ካብተን ፈለምቲ መዓልታት ክሬንሻው ጀሚሩ ማለት እውን ዘማራቶን ክሎዚንግ ክኽፈት እንከሎ ስምምዓት ክግበር እንከሎ ስራሓት ማሕበረሰብ ክስራሕ እንከሎን ራእይ ክትጃእ እንከሎን ኣብ ጎኒ ነብሲ እዩ ነይሩ ሓዉ እንታይ ከም ዝሃነፀ ጥራይ ዘይኮነስ ስለምንታይ ከም ዝሃነፆን ኣብ መጻኢ እንታይ ክኸውን ከም ዘለዎ ጽቡቕ ገይሩ ዝፈልጥ ስለዚ ሳም ኣብተን 7 ዓመታት ዝወሰኖም ውሳኔታት እዮም እምበኣር ደቂ ነብሲ ኣቦኦም ካብ ዝነብሮ ሃብቲ ነቲ ዝተረፈ ዘይኮነስ ዝደልደለን ዝሓሸን ሃብቲ ከም ዝወርሱ ዝገበረ ብላክ ሳም ነቲ ሓላፍነት ክርከብ ከሎ ኣብ ቅድሚኡ ዝተገተረ ዓብ ፈተና ነይሩ ነብሲ ካብ ዝነብሮ ሃብቲ ፈለማ ዕዳኡን ወጻኢታቱን ድሕሪ ምጉዳሉ ግምቱ ከባቢ $4 ሚልዮን እዩ ነይሩ እዚ ውሑድ ቁፅሪ ይኮነን ይኹን እምበር ሎሚ ምስ ዝበፅሖ $11 ሚልዮን ክወዳደር ከሎ ገና ብዙሕ ዝተረፎ እዩ ነይሩ ናይ ንግዲ ስራሓቱ ሕጂ እውን ኣብ ስራሕ እዩ ዘሎ ግን ድማ ንመስራቲኦም ሰብ ስኢኖሞ እዮም ሕጂ ኣብዚ እቲ ኣዝዩ ቀሊል መንገዲ ነፍሲ ወከፍ ንብረት ሕጋውያን ዝምልከቶም ኣካላት ኣብ ዝትረኽበሉ ኣብያተ ፍርዲ ኣለቃሕትን መቐናቐንትን ወገናትን ብቕርበት ኣብ ዝከታተሉሉ ኩነታት ንኹሉ ነገር ምሻጥ ንምልክታት ንግዱ ምትሕልላፍ ንብፅሒት ንግድታቱ ናብ ጥረ ገንዘብ ምቕያር ነቲ ገንዘብ ምኽፋልን ነቲ መስርሕ ፍርዲ ብዝተኻእለ ፍጥነት ምዕፃዊ ነይሩ ኣመሓደርቲ ሃብቲ ጸቕጢ ክበዝሖም እንከሎ ከምዚኦም ዝገብሩ ይኹን ደኣ እምበር ብላክ ሳም ከምዚ ገበረን እንታይ ገይሩ መስለኩም ናይ ሓዉ ስራሓት ንምሕላው ንግድታቱ ከም ዝቕፅል ንምግባርን ንምስፍሑን ወሰነ ነዞም 3 ውሳኔታት እዚኦም ንተኸታተልቲ 7 ዓመታት ኣብ ትሕቲ ከቢድ ጸቕጢ ኮይኑ ስለ ዝወሰኖም ንዕጫ ደቂ ሓዉ ቀይርዎ እዩ ኣብተን ዝሓለፋ 7 ዓመታት ብላክ ሳም ዘማራቶን ክሎዚንግ ከይተዓጽወ ከም ዝቕፅል ገይሩ እዩ ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ዋና ሓደ ብራንድ ክመውት ከሎ ስራሓቱ ምስኡ ሓቢሮም እዮም ሙማት ጅምሩ ድሕሪ እቲ ድኳን ዘሎ ጉልበት ዓማዊል ናይ ምስሓብ ሓይሊ ምስ ሓደ ሰብ ኣዝዩ ዝተቃረነ ስለ ዝኸውን እቲ ሰብ ክጠፍእ ከሎ ኩሉ ነገር ይዓኑ ኣብ እንዳ ነብሲ ግን እዚ ነገር እዚ ኣይተፈጠረን ብላክ ሳም ዘማራቶን ክሎዚንግ ብዛዕባ ህቡብነት ነብሲ ጥራይ ከም ዘይነበረ ብግቡእ ተረዲእዎ እዩ ኣብ ገዛውቲ ዝተሃነፀ ድኳን ንባህሊ እቲ ማሕበረሰብ ንዋንነት ጸለምትን ንወፍሪ እቲ ማሕበረሰብ እቲ ቁኑዕ መንገዲ ኢሉ ንዝኣምን ሰብ ዓቢ ትርጉም ነይርዎ ነቲ ድኳን ንምዕፃው ማለት ነቲ ሓሳብቲ ከም ምጥላም ንተቆፀረ ነይሩ ስለዚ ብላክ ሳም እቲ ድኳን ክፉት ኮይኑ ክቕፅል ሰራሕተኛታት ስርሖም ክቕፅሉን ነብሲ ኣብ ዝተረኽበሉ ገዛውቲ ራእዩ ተኸሊዑ ከም ዝርአን ገበረ እቲ ድኳን ዝተሰርሓሉ ዕላማ ከም ዝዕወት ብምግባር ከም ዝቕፅል ገበረ ኣብ ክራማት 2022 ዓመተ ምህረት ዘማራቶን ክሎዚንግ ናምበር 2 ፌርፋክስ ኣብ ዝተባህለ ገዛውቲ ተኸፈተ ፌርፋክስ ኣብ ውሽጢ ሎስ አንጀሎስ ኣዝዩ ተወዳዳርን ባህላዊ ትርጉም ካብ ዘለዎም ናይ ንጽል ንግዲ መስራቲ እቲ ሓደ እዩ ይኹን ደኣ እምበር እዚ ብቐሊሉ ዝተረኽበ ኣይኮነን ነይሩ ብዘይካዚ ማራቶን በርገር ናይ ብራንዱ መስፋሕፍሒ ንግዲ ብምዃን ተኸፈተ እዚ ድማ ካልእ ተወሳኺ ምንጪ እቶት እዩ ነይሩ ምልክታት ብራንዱ ዘማራቶን ክሎዚንግን ኦልማኒኢን ተሓልዮምን ኣብ ትሕቲ ምቁጻር ንግዲ ኮይኖምን ስርሖም ቀጸሉ ደኣ እምበር ተዳኺሞም ሕጋዊ ኣፍልጦም ከም ስኡኒ ተገብረን ይኹን እምበር ሕጂ እውን ብላክ ሳም ኣብ ልዕሊ ዝተዋህቦ ከቢድ ሓላፍነት ሕጂ እውን ካልእ ዝተሓላለኸ ጸገም ኣጓነፎ ንሂማንያስ ጎዶም ኣዲኣ ዝኾነት ታኒሻ ፎስተር ሃንደበት ተቐልቀለት ታኒሻን ነብስን ንነዊሕ ዓመታት ተፈላለዮም እዮም ነይሮም ነብሲ ብሂወት ከሎ ንጓሉ ሂማንያ ሙሉእ ሓላፍነት ወሲዱ ይዘዕብያ ነይሩ ምኽንያቱ ታኒሻ ንገዛእ ርእሳ ኣብ ሕውስውስ ዝበለ ህይወት ስለ ዝነበረት ምስ ወልፊ ኣልኮልን ሓሽሽን ዝተተሓዘ ጸገማት ነይርዋ እዩ ይኹን እምበር ድሕሪ ሞት ነብሲ ታኒሻ ሞግዚትነት ጓላን
بصحيت ገንዘባን ምቁጻር ከም ትደል በመግላጽ ክስ መስረተት ስድራ ቤት ነብሲ ሓውሳም ሓብቱ ሳማንታን አዲኡን ገና ሓዞኖም ከይወጻሎም ታኒሻ ጓላን ክትዕቢ ብቕዓት ከም ዘይብላ ዕላማኣ ገንዘብ ንሙሳድ ጥራይ ከም ዝኾነ ንምእማን ኣብ ቤት ፍርዲ ምክርኻር ጀመሩ ናይ ወዲ ሰብ ድልየት ገንዘብ ስድራ ቤት በዝ መንገድ እዚ ከም ዝበታተን ይዝገብር بخالق شنخ عدن اشتودو كورس زخونت هببت تواسعيت لورن لندنيا لورن مستدرا نفسي عزيز سلاماون استخبرن ركب سلازنبرا نبصحيت ودا بزملكت مس بلاك سام بمسمع بزي صحابو قطوتو نتو قداي بحقاو منقدي كم زودا قبرت وقع تانيشان سدرا بيت نفسينجن بطبقاتات الناتا مرحي كاب كل تشحن 19 عام تمرت كساب كل تشحن 26 عام تمرت نشوعات عامتات تخد ينيرو اتبيت فردي دحنت تاقول عن محلاو بمبال نتو قداي كاب قبو نلعلو قواتوتو سدرا بيت نفسي بمليون زغوت سرقنزب نتابقاتو تسنيرا دحري نوي حنات كامن حقوق عموداتا زقداي زي اب كل تشحن 26 ناي موداتا معلو بورخبه فلما قداي موغزيتنت بزملكت عموداتا خل تشحن 25 تزازمه تاني شاف وسترن سدرا بيت نفسن مقلاي قوالهم بزملكت بحانساب نمقبارن ابستوسن حقاو قدبات نمسمع وسينهم نيرهم اتقندن عابن زيناقن مكفال نبرت اب كل تشحن 26 عام تمرت مولو بمولو مززامو ينيرو دانيا نمصراي نبرت اصديقو نناي نفس حاصل زنبره نبرت 11 مليون دولار ندقو وهاب تزاز محلالفه اتبيت فردي نموداتا غزي بزم محلالفو تزاز مسرت حجي قال 17 عامت زلا هيمانياس غودومن 9 عامت زغبره كروساس غودومن نت نبرت بمعره 50 تماقلو اتخفليت بقوام نبرتن ترغنزبني تفصيمو اتم قلعو زورسو نجر بزرزر مصر نرئي قداماي 100% واننت ماراثون كلوزين كالاي 100% واننت اولمانيين سالساي 100% واننت ماراثون ستوديوس رابعاي 100% واننت ماراثون تورين كم اون اب كالوت بزحات تكالات نقد زلو بصحيت واننت ويدما بركن كالوت مسمسل براند ماراثون استتحازو حافشاوي ملكتات نقدي زكاتة ينيرو بزي كازي نفسي تقملا زنبر مكينا نايكل تشحن 10 عام تمرت موديل تشيفري ندقو توهبت ازي مالت بچبوت انتاي مالتيو هيمانيان كروسن زرخبو ناي حد اوان كفري طراي يكونن تخاتاتا لأتاو زمصو اب سراح زلو تكالات نقدن واننت أمراو نبرتن يم وريسوم نسرحات موسيقى نفسي رياليتي حجون يخوف لوميو دكوانات ماراثون حجون أبسرح يزلو ملكتات نقدو حجون أتاو يمتيوم ازوم نبرتات زيوم نعامتات منالباتون بركت نزبل 10 عامتات هابتن مفراي استتلو مد أمبر كم ترغنزب وصاعة غيروم زودو يكونن كلتيوم دقو جنانا أشتو بمخانوم تورشا أبتحت مقصار عليتوم يخصنح لورن لندن أبصحيت كروس بحتاو مغزيتنت كلوان كلو تانيشان بلاك سامن سدرا أسغودو من دما نبصحيت هيماني كم حدوريوم أب هيب هوبن مزناقع عالمن قولعو أبنقس عدميوم بوزح جنزب وريسوم جندما غوغوي بزوخانة وسانة فاينانس بمزمزا ويدما أبيات فرد حلوة بزي مهلاو هابتوم كتقف انكالو زرقيو بزحات زحزونو تاريخات اللو حاو نفسي بلاك سامجن قالو حليو ترقيبو نرأي حاو كابقو حلاتات حليو نبروتو بمعباي نحقاويان ورستو كركب كيليو أبزح الجوان هيمانيان كروسن أبوهم ولاكوا بأكال مسؤوما ينبر قدي فلهم بزخده عابناي ولاد هابتي ناي متسا نابروهم وحسن استرقاقص ان كوينيو نفسي بمليونات زغصر دولار ولا كوات تفري بسنكي ابن اشتو ورقت نزازي بزي مسفارو سدراو نناشو 10 عامتات ناي بيت فرد خرتت
وقع نبرتن نلعل وطأن أقالعواميو زخبركم صدرا موزايك بحلي نايلوم مدبنا نزي مسل بزعباز تحستو زلوكم رئيتو صحافولنا أبك أتصالي بخالق تحستو خساب نراخب تواصيركم أيبلنا أبزلنا يو سلام انتعنان أنغوسوم تسفى مكايل بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوت هاجر أبي كنركب نخيل لكم تشجروا السبات وحدات سايكونكمن نزف التحن من داي بستخالمت أن أوشت هاجرنا وتأن زحتم مصحفتي ناب أنببتن مقراب نزحال فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة كالات بقدام نتسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوያን مصحفتي بناي ترجم مصحفت توحيطم كيترفو زي تأدن تعري كايد مرأي ناي زخا تاريخ هيوت حربኛ ቦና ወልደ አብ ወልደ ማርያም ትኮ ይሕደጎ ኪዳነ ክፍሉ عبدل قادر كبيره شيخ إبراهيم سلطان دكتور ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃና ብጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሐፍ ተሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም سمايات مشطا مصحفتي زرغح مصحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان صحافتن درستن متبعن أمل العالم مزركبو أمشاتن مكفالن مصحفتي إيرتراويان زنتفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحة نعبيت سنة صحف هاجرنا مريح ترام مصواتي ركب ناي قدمن حدش مصحفتن مركاب مرچخم اب حبرات منግስታት አሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሐፍት ይኹን مرچخم زدالهم مبوقلاو صحفات بملكع مصحفنا بأنببتن مقراب سمايات محتمن مكفالن مصحفتكم بزدلهم عينت ورقتن جبرن برتعوا قحتيمو كركبكم يخل ما اساس طرح صحفكم كيلا قنقا حلفو حجز ارتعتن ندف جبرن زسرح لكم كيلاتات اب مرخبون حجز كنجبر نخل بصحنا بسرحنا كتعقبيهم